Bismillahirrahmanirrahim. Haddatsana Yahya bin Bukair qala haddatsana Al-Laits an Uqail an Ibn Shihab an Urwah bin Zubair an Aisyah ummul mu'minin annaha qalat awwalu ma budi'a bihi Rasulullah sallallahu alaihi wasallam minal wahyi ru'ya as-salihatu fin naum fakana la yura ru'ya illa ja'at mithla falaqis subhi thumma hubbiba ilayhi al-khala'u wa kana yakhlu bi ghari hira'in fayatahannathu fihi wa huwa ta'abbudul layali zawatil adad qabla an yanzi'a ila ahlihi wa yatazabbadu lidhalik thumma yarji'u ila Khadijata fayatazabbadu limithliha hatta ja'ahu al-haqqu wa huwa fi ghari Hira faja'ahu al-malik faqala iqra' qala ma ana biqari qala fa akhadhani faqattani hatta balagha minni al-jahd thumma arsalani faqala iqra' qultu ma ana biqari fa akhadhani faqattani as-saniyah hatta balagha min al-jahd ثم أرسلني فقال اقرأ فقلت ما أنا بقارئ فأخذني فقدني الثالثة ثم أرسلني فقال اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم فرجع بها رسول الله صلى الله عليه وسلم يرجف فؤاده فدخل على خديجة بنت خويلد رضي الله عنها فقال زملوني زملوني فزملوه حتى ذهب عنه الروع فقال لخديجة وأخبرها الخبر لقد خشيت على نفسي فقالت خديجة كلا والله ما يخزيك الله أبدا إنك لتصل الرحم وتحمل الكلة وتكسب المعدومة وتقري الضيف وتعين على نوائب الحق فانطلقت به خديجة حتى أتت به ورقة بن نوفل بن أسد بن عبد العزى بن عم خديجة وكان امرأ تنصر في الجاهلية وكان يكتب الكتاب العبرانية فيكتب من الإنجيل بالعبرانية ما شاء الله أن يكتب فيكتب من الإنجيل بالعبرانية ما شاء الله أن يكتب وكان شيخا كبيرا قد عمي فقالت له خديجة يا ابن عمي اسمع من ابن أخيك فقال له ورقة يا ابن أخي ماذا ترى فأخبره رسول الله صلى الله عليه وسلم خبر ما رأى فقال له ورقة هذا الناموس الذي نزل الله على موسى عليه السلام يا ليتني فيها جزعا ليتني أكون حيا إذ يخرجك قومك فقال رسول الله صلى الله عليه وسلم أو مخرجيهم قال نعم لم يأت رجل قط بمثل ما جئت به إلا عودج
wa in yudrikni qaumuka ansurka nasran mu'azzara thumma lan yanshub waraqah an tuwfiya wa fataral wahyu au kama qala sallallahu alaihi wasallam.